تریجھا مقام ذرا سماعت کریسو۔ وأن اشکر لی ولوالدیک۔ اللہ نے ارشاد فرمایا، میݙا وی شکریہ ادا کرو، اپݨے ابا اماں دا وی شکریہ ادا کرو۔ جیڑھا اللہ دا شکریہ ادا کریندے، اماں ابا دا شکریہ ادا نہیں کریندا، اللہ تعالیٰ اپݨا شکریہ وی رد فرما چھوڑیندے۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ نویں ہے تاں چینل کوں سبسکرائب کرو چا۔ مال جیڑھا ہے، مال دنیا تہاکوں خدا کنے کیویں دور کریندی ہے، اوندی ہک چھوٹی جئی مثال اڄ مولوی صاحب نے سݨوائی ہے کہ ہک بندہ آیا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ، سئیں میݙے حالات تنگ ہن، دعا فرماؤ، میکوں اللہ رزق ݙیوے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے، توں ٹھیک ودیں، جیویں ودیں ٹھیک ودیں۔ ہݨ آپ دا فرمان کیا معنی و مطلب رکھدا، جے تئیں تیݙے ساݙے اڳوں ظاہر نہ تھیوے، ساکوں سمجھ نہیں آندی۔ اچھا، اوں جیلے اصرار کیتا، آپ فرمائے، ونڄ ٻکریاں پال، ٻکریاں، تیکوں اللہ رزق دے وچ کشائش ݙیسی۔ اوں ونڄ کے ٻکریاں دھار گھدیاں، ٻکریاں ودھݨ پئے ڳیاں وقت دے نال نال۔ او اتنی مصروف تھیوݨ پئے ڳیا ٻکریاں دے وچ کہ اڳے پہلے نماز پڑھݨ آیا ٻیٹھا ہوندا، بعد دے وچ پچھے درکدیاں نماز رلݨ پئے ڳیا۔ ٻکریاں مزید ودھ ڳیاں، انہیں دی خدمت گزاری دے وچ اتنا مصروف رہ ویندا کہ پچھے کہیں ویلے پہلی ݙوجھی رکعت اچ آن رلدا ہا، کہیں ویلے تریجھی رکعت اچ آن رلدا ہا، کہیں ویلے اتحیات اچ آن شامل تھیندا ہا۔ یعنی رزق اتنی دور تھی ڳیا، زیادہ تھی ڳیا کہ او دین کنے ہولے ہولے دور تھیوݨ پئے ڳئے۔ ہک ݙینہوار آ ڳیا حضور کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ، چھٹی منگیوس، سئیں میکوں سویرے آلی تے مغرب والی نماز دے وچ چھٹی چاہیدی ہے، میں اتھیں ہی پڑھ گھندا رہساں، اتھاں نہ ہوساں۔ ہݨ اے او ڳالھ ظاہر تھیندی پئی جیڑھی آقا صلی اللہ علیہ وسلم نے فرمائی ہے کہ توں ٹھیک ودیں تھیا۔ جواز اے پیا ݙیندے کہ سئیں میݙا مال تھی ڳئے ڈھیر، انہیں کوں ݙوہݨا پوندے، انہیں کوں ٻدھ چھوڑ کرݨی پوندی ہے، سویرے ایہا روٹین ہوندی ہے، شام کوں ایہا ہوندی ہے، میکوں سئیں وقت نہیں ملدا، ذرا ہیں واسطے اجازت مرحمت فرماؤ چا کہ میں گھر نماز پڑھ گھندا رہاں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پچھے اپݨی ڳالھ دی، مطلب تشریح کیتی ہے کہ ݙٹھی میں تیکوں پہلے آکھیا نہ ہا کہ توں ٹھیک ودیں تھیا۔ تکبیر اولیٰ تیݙی قضا نہ تھیندی ہئی، توں پہلے مسجد دے وچ آیا ٻیٹھا ہوندا نماز دے وقت کنوں۔ جیڑھے ویلے تیݙے مال دے وچ اضافہ تھئے، توں ہوندی الجھن دے وچ دین کنوں دور تھیندا ڳئیں۔ توں کہیں ویلے نماز دی ݙوجھی رکعت اچ آن شامل تھیندیں، کہیں ویلے تریجھی اچ آن شامل تھیندیں، کہیں ویلے اتحیات اچ آن ملدیں۔ تے اڄ چھٹی منگدا ٻیٹھیں کہ میکوں سئیں ݙو نمازیں دی چھٹی چاہیدی ہے۔ ایندی وجہ صرف او مال ہے جیڑھا تیں کنوں پہلے کائنا ہا، توں اللہ دے قریب ہاویں، او ودھ ڳئے، توں ہوندی فکر دے وچ آ ڳئیں۔ اللہ نال محبت تیݙی جیڑھی ہے، عبادات ہن جیڑھیاں، او تیں کنوں چھٹدیاں ویندیاں۔ اوں اتھائیں مال کوں اللہ دے ناں تے تقسیم کرݨ دا عہد کر گھدا کہ واقعی اے چیز میکوں اللہ کنے دور کریندی ویندی ہے۔ لہذا بھراوو، مال دی جیڑھی جدوجہد ہے، اوندے وچ یار، مخلوق خدا دعائیں منگدی پئی ہے بارش دے واسطے۔ اڄ موسم بارش والا بݨدا ودے۔ میں گاج ہی تھوڑی تھوڑی سݨدا پیاں۔ دعا منگسو اللہ دے نیک بندے کہ اللہ تعالیٰ بارش ݙیوے۔ چرند پرند، درخت، جاندار سارے شودے پریشان ہن۔ دعا کرو اللہ پاک کرم فرماوے تے گرمی دی شدت ترٹے۔ اللہ کریم کرم کرے۔ اللہ تساں اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے، سلامتی بخشے۔ ویڈیو پسند آئی ہووے تاں ایکوں لائک کریسو، ولا ریکویسٹ کریساں کہ چینل کوں سبسکرائب کرو چا۔ اڳلی ویڈیو تک میکوں اجازت ݙیسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، اللہ حافظ۔